විස්නාලු මංගෙදෙමේ سبحان الذي سخر لنا هذا ಕಿತಬ ಕೂಡ ತಾಕದಿಸ್ತಿದ್ದ ತೊಯ್ದು ವಾಕ್ಯ ಅಂತ ಎಂತ ವಾಣಿ ಕಿತಮ ಕೂಡ ದತ್ತುಡ ಕುಡಸ್ ದತ್ತುರು ವಾಣಿ ದತ್ತುಡ ಕನುಂದೋ والذي خلق الأزواج كلها وجعل لكم من الفلك والأنعام ما تركبون لتستووا على ظهوره ثم تذكروا نعمة ربكم إذا استويتم عليه وتقولوا سبحان الذي سخر لنا هذا وما كنا له مقرنين وإنا إلى ربنا لمنقلبون